Alors, rebonjour. Donc, كيف كنا في الفيديو اللي فات. je vais continuer la procédure ديال الفرنسية إن شاء الله. Voilà. Alors, كيف قلنا هنايا ça c'est le formulaire à remplir, hein. Alors, أول حاجة c'est votre projet اللي خصكم تعمرو. Alors هنا غنديرو par exemple de nationalité marocaine, hein. Après, votre séjour, donc lieu de résidence, c'est le Maroc, par exemple. Type de visa, c'est long séjour, hein. Et là, ville de départ, par exemple, on va mettre Rabat. Après, nombre de mois, là, les étudiants qui diront entre 6 mois et 1 an. C'est une question que je reçois beaucoup les étudiants qui disent, ouais, je durée on doit mettre. Et là, vous devez mettre entre 6 mois et 1 an. ماشي supérieur à 1 an. علاش؟ حيت الفيزا اللي كتعطى كتكون فيها فالابل 1 an. في الاخر ديال العام خصكم تمشيو ديروا رونوفلومون ديالكم عند لا بريفكتور باش تاخدوا ان تيتر دو سيجور. دونك لا ديرو اللي كيعطوكم سي 1 an, c'est pas supérieur à 1 an. Donc entre 6 mois et 1 an. Après, la destination principale de séjour c'est la France métropolitaine. D'accord. Voilà, après, autorité émettrice c'est le Maroc. Le document de voyage, passeport ordinaire, bien évidemment. Le numéro de document de voyage, donc c'est le numéro de le passeport d'Alcom. Ben, par exemple, on va mettre GM, je sais pas moi. C'est juste un numéro facultatif. Voilà. La date de délivrance, par exemple, voilà, c'est le 19/6/2020. Voilà, après qui prend 5 ans, donc 20, 25, par exemple le 19/6/2025. Le projet, c'est les études. Ben non. إلا كنتو غادي تمشيو فيزا ستاج سالاريي، يعني كيكون كتمشيو ان ستاج، كديروا ستاج سالاريي. سينون فوالا هنايا لي زوطخ موتيف فاميليال باسبور طالون هذا بوحدو. دونك هنا غديروا ايتود. الوغ موتيف برينسيبال دو سيجور سي étudiant. الا كنتو او موبيليتي جونغ ايراسموس ولا ايشونج ولا شي حاجه كديروا موبيليتي. الا كنتو مينور كديروا مينور او لا étudiant كتمشيو اون ستاج étudiant. دونك هنا étudiant. Alors vérifier. Après كديروا suivant. Donc là, vous avez saisi le numéro de document, confirmé. Donc là, vous allez confirmer. Oui. Vous ne vous inquiétez pas, هاد لو فورمولير هذا تقدروا تبدلوه في اي وقت. حيت بزاف ديال الناس كيقولوا لي واش الا عمرت لو فورمولير سي بون ما غاديش نقدر نموديفيه من بعد. لا، هاد لو فورمولير هذا، هاد لي زيتاب كاملين اللي كتشوفوا هنايا كلهم vous pouvez les modifier حتى الليله ديال لو رونديفو ديالكم. ما حدكم ما فاليديتوش لو دوسي ديالكم، هاد لو فورمولير ما حدو ما تفاليداش، وصلتو ليطاب 2 ديال جوستيفيكاتيف، automatiquement راه vous pouvez vous connecter dans n'importe quel moment و تموديفيو لي زانفورماسيون ديالكم و تانجستريو. فوالا باش نوضح هاد القضيه هادي. فوالا دونك هنا غتجيو لا دوزيام ايتاب سي لي زانفورماسيون. دونك لو سكس سي ماسكولين، état civil célibataire ou la marié ou la ok célibataire normal. Le nom donc انا غندخل السميه ديالي. donc le nom نورمالمون نتوما غتعمروا لو نون وغتعمروا لو برينون. هادي ما غتعمروهاش نون. نون دو نيسونس. بعض المرات كاين شي وحدين كتلقى عندهم لو نون الى كتكون داك ثلاثي الاسم، يعني كيقدروا يزيدوا هنايا سميه اخرى. هذا بالنسبه للناس اللي عندهم ثلاثه السميات داك الاسم ثلاثي كيعمروا حتى هاد البلاصه هادي. الوغ هنا دات دو نيسونس لو 4 6 6 لو 4 6 باغ اكزومبل 1900
1996 par exemple. Alors lieu de naissance Rabat. Euh, pays de naissance c'est le Maroc. Nationalité à la naissance هنا إلا كانت عندكم une nationalité différente ديال une autre nationalité مثلا جو سي با كنتو جو سي با موا ايطاليان ولا جو سي با على حساب كنتو دوبل ناسيوناليتي هنا كتدخلوا النيميرو ديالكم ا دي 27 69 68 باغ اكزومبل نيميرو ديدونتيتي هذا لادريس ديالكم ديال البلاصه فين ساكنين يعني لا فيل جو سي با مثلا غادي نكتب حي واد دهب فوالا numéro 47 14000 نديرو 12000 مثلا démarrant pays Maroc numéro de téléphone donc numéro 06 46 مثلا طران الادريس ميل ديالكم باش ندخلو مثلا هادي فوالا ابري مش عارف فوالا ابري غتجيو لهنا قالك détail de votre identité résidez-vous dans un pays autre que celui de nationalité française non هادوك ما كتقيسوهمش كتخليهم كما هما rejoignez-vous avec un membre de famille ressortissant français non des membres de votre famille résident-ils en France الا كان عندكم دي شي العائله هنايا في فرنسا كديروا وي وكديروا هنايا لو ممبر دو فوتر فامي مثلا عمك ولا خالك ولا شي واحد عندك هنايا في لا فرنسا عايش الى ريزيد هنايا اون فرنسا دونك كديروا لو لين دو بارونتي ديالكم شكون هو واش كونجوان ولا اونفون ولا بيتيت في بيتي في ولا بيتيت في ولا اسوندون étranger à charge d'un français ولا ascendant étranger المهم على حسب سينو كديروا اوتر لا ناسيوناليتي ديالو لو نون المهم كتدخل لي زانفورماسيون ديال هذاك لا بيرسون ديك لا بيرسون اللي عايشه هنايا اون فرانس نورمالمون تكون ممبر دو فوتر فامي سينو كديروا نو ابخي غتجيو هنا اكطواليتي سميتو اكتيفيتي اكطويل دونك فوتر اكتيفيتي اللي كديروا دابا دونك سي étudiant بطبيعه الحال هيا élève étudiant stagiaire سي سا الوغ هنا كتدخلوا لي زانفورماسيون ديال لونسينيومون ديالكم فين كتقراو اون جينيرال دونك هنا غديروا باغ اكزومبل غديروا enseignement secteur d'activité enseignement دونك هنا l'établissement d'enseignement فين كتقراو باغ اكزومبل université محمد 5 سويسي ابري سويسي ابري هنا غديروا لادريس ديال سميتو ديال l'établissement d'enseignement par exemple je vais faire route Yahya lotissement Rhodes par exemple là je mets n'importe quoi c'est juste un exemple هنا l'adresse ديال l'établissement ديالكم la ville Rabat le pays c'est le Maroc le numéro de téléphone ديال l'établissement ديالكم فين كتقراو ماشي ضروري و لو ميل ديال l'établissement فين كتقراو فوالا هنا مثلا غادي ندير univ je vais mettre n'importe quoi univ suissi arobase gmail.com par exemple voilà après غديرو suivre الوغ غتوصلوا هنايا دونك فوتر ديرنيي فيزا الوغ هنا خصكم تعمروا الا عندكم ديجا خديتو ان فيزا قبل سوا فيزا توريست ولا يعني خديتو فيزا اون جينيرال الا خديتو ان فيزا في لي 3 موا الاخرى